صباح الخير عليكم ومرحبا بكم في لاشين ديالي. La semaine passée درت un gâteau d'anniversaire et je voudrais partager معكم la préparation تاع le gâteau. فيه plusieurs étapes وانا خيرت un thème نحبه بزاف le flamant rose. انا نحب بزاف le flamand et je trouve que c'est très classe comme thème. La base du gâteau ou le gâteau ou le cake, c'est un devil's food cake ou bien le gâteau du diable. Et comme garniture, درت une crème au beurre à la vanille et une crème mousseline au chocolat. Alors نبداو بسم الله. عندي هنايا 120 g de cacao, 320 ml de lait, 160 ml d'eau bouillante et 50 ml d'espresso. Dans le bol du pétrin نحط 360 g de sucre, نزيد لهم 420 g de beurre à température ambiante. تشوفوا هاد لي كونتيتي تقولوا بالك بزاف هما ماشي بزاف باسكو انا جي دوبلي لي ميزور خاطرش طيبت دون دو مول دو 20 سنتيمتر de diamètre. chaque بسكوي نقسمو على زوج نقدر ميم نقسمو على ثلاثة. دونك اللي تحب دير ان سول بسكوي دير لا موitié دي ميزور. دونك هنايا جو في كريمي مليح الزبدة مع السكر. Et entre temps هنايا نبدا ندير لا بريباراسيون تاعي تاع الكاكاو مع لي زانغريديون ليكيد. دونك عندي لي 160 مليلتر تاع الماء سخون او بويونت، زدتهم لا كونتيتي تاع الكاكاو اللي عندي، ومن بعد نزيد الحليب ونزيد ليسبريسو تاعي. نخليهم دو كوتي ونعاود نولي الزبدة والسكر تاعي. نزيد لهم 4 بيضات à température ambiante. Et bien sûr, de temps en temps, نحبس le pétrin تاعي et je racle les bords. Pour les ingrédients secs, عندي 600 g de farine tamisée, une pincée de sel, une cuillère à café de bicarbonate et une cuillère à café et demi de levure. ونبدا نزيد les ingrédients secs en alternance avec les ingrédients liquides. Et de temps en temps, je racle les bords du bol. نقعد هكا نزيد في les ingrédients مرة liquide مرة sec و à la fin نكمل بلا farine يعني بلي ingrédients secs. Et bien sûr, il faut pas trop mélanger l'appareil.
أنا j'ai divisé le cake تاعي dans 2 moules de 20 centimètres de diamètre, tapissés avec du papier sulfurisé. نحطهم يطيبوا à 180 degrés Celsius pendant 40 à 45 minutes, tout dépend les fours. Voilà le cake تاعي كي خرجته من الفوغ finalement طابلي 45 minutes. لو ديفلز فود يجي هكا من الفوق فيسوري. دونك انا لو كان درت في مول كبير، لو كان بطالي بيان سور في الفوغ يدير بالك اكثر من 1 heure. دوكا هنا نبدا نخدم لي بتيت ديكوراسيون تاعي اللي نحطهم فوق لو غاتو. انا راني حنخدم بلا بات سكر، نورمالمون نخدم بالباستياج بصح ما كانش عندي. هنا راني ندير اون بتيت بلاك اللي نكتب فيها لو نون ونحطها فوق لو مول اللي طيبت فيه لو غاتو، تنشف عليه باش تاخد لا فورم تاع لو غاتو. ومن بعد افيك دي زامبورت-بياس تاع لي لتر ندير لو نون دو لا بيرسون، نلصقهم فوق بيان سور فوق هاد لا بلاك افيك ان غلاساج رويال. Et je décore avec la poudre d'or. نكون c'est une poudre نزيد لها شوية تاع jus de citron ونديكوري بلو بانسو. دوكا هنا ندير لا تيت et لو كو تاع لو فلامون، الراس والرقبة ديالو، لو باك بيان سور. جيسبر راكم تشوفوا مليح باسكو راهو الليل وراني نشوف الخيال ديالي في لو بلان دو ترافاي. هنا راني ندير في لو باك شوية تاع لا بات سكر بيضا، ومن بعد ندير لو باك بلا بات سكر نوار. ساعات كي ما تحبش لا بات سكر تلصق ندير لها شوية ما. وكيما راكم تشوفوا اني حندخل ان بيك ابروشيت في لو كو تاع لو فلامون. لو بيك ابروشيت يعاوني باش نقدر نفيكسي لو كو سور لو غاتو. دوكا هنايا افيك ان فوتر اليمونتير نوار اني حنرسم العين تاع لو فلامون، اونفان درتو راقد. هادية سيت اون فوي تروبيكال امبريميتها من الانترنت باسكو ما عنديش لومبورت بياس، ودرتها غاباري باش خدمت بها لا فوي. دوكا هنا نجي لي كيك تاعي انا كنت درتهم لافاي. دونك نحي لا بارتي الفوقانيه اي شاك كيك نقسمو على 2، نقدر ميم نقسمو على 3.
دوكا كي نقسم لو كيك تبان لكم لا تيكستور تاعو كيفاش دايرة، ما يشبهش لا جينواز، سي ان كيك. هنا راكم تشوفوا لا فوي تاع لو بيتران تاعي، فيها الزبدة باسكو كنت خدمت اون كريم او بور على مورينغ سويس، وشنو هو ما زدتلهاش الشوكولا. دونك نحط لكم لو لين تاعها باسكو درتها ديجا في لاشين في لا بوات دو ديسكريبسيون. وكيما شفتوا dans le bol du pétrin راني حطيت une crème pâtissière au chocolat تانيك لا روسيت تاعها، دوك من بعد نحط لكم dans la boîte de description le lien. هنا علاش حطيت لا crème pâtissière في le bol تاع البيتران، باسكو راني حنخدم une crème mousseline au chocolat. بون دوكا واش راني حنقول سي تري امبورطون، لا crème pâtissière اللي خدمتها درتها ب 500 مليلتر دو لي، وكي طابت لا كريم باتيسيير زدت لها 100 غرام دو شوكولا، ومن بعد وزنتها وزنت لي 800 غرام. اي دوكا بوغ افوار اون كريم موسلين ندير لا مواتي تاع لا كريم باتيسيير زبده، دونك 400 غرام دو بور. حاجه امبورطونت نسيت نقولها، كي نديروا لا كريم موسلين لازم الزبده ولا كريم باتيسيير يكونوا ا تمبيراتور امبيونت. دوك هنا نبداو لو مونتاج تاع لو غاتو. ندير دايما كي يكونوا عندنا دي كريم كوم اون كريم موسلين ولا اون غاناش على الانتيريور، نديرو اون باريير بلا كريم او بور مع الاول باش لا كريم تاع الداخل ما تخرجلناش، ومن بعد نديرو لا كريم ديالنا او ميليو. ودوكا نبدا لافون ديرنيير ايتاب، جو ماسك لو غاتو تاعي بلا كريم او بور. وكيما قلت لكم لي دو كريم هذوما اللي درتهم تصيبوا لي ليان تاعهم في لا بواط دو ديسكريبسيون. Et pour avoir une belle finition, la spatule coudée تاعي نحطها في الماء سخون ونمسحها avec une serviette ونجوزها فوق la surface du gâteau تاعي pour avoir enfin باش نحي كامل les traces. أنا خديت une partie تاع la crème au beurre درت لها colorant rose et l'autre partie درت لها colorant bleu. باسكو حبيت ندير un dégradé de couleur.
أنا le corps تاع le flamand حبيت نديرو avec des fleurs naturelles. donc les tiges غلفتهم بالpapier film باش ما يكونوش en contact direct avec le gâteau. et تانيك la base تاع la fleur دهنتها بشوية un peu d'huile, un peu d'huile neutre bien sûr pour éviter تانيك le contact avec la crème au beurre. Voilà, j'espère يكون عجبكم le flamand اللي درتو. Merci pour votre attention et merci pour votre confiance. À la prochaine vidéo Inch'Allah. Au revoir.